ڪيڏو غرور هو توکي پنهنجو پاڻ تي. ڏس تنهنجي سڄي آڪڙ مون مٽي ۾ ملائي ڇڏي نه. کاوان ٿو کپايان ٿو ڪمايان ٿو پيو. تون ڀلي ڪيڏي به ترقي ڪر پر سمجهي ته ويو هوندين. جاگيراڻيء جا لڳل ٺپا اٿئي او لڳل ٺپا اٿئي. تيار کڻو پنهنجا هيڊ فون ۽ هلون ٿا هنن لعنتين وٽ. هيڏي دنيا پريشان لڳي پئي آ، جنگون هلن ٿيون، ايران ۽ اسرائيل پاڻ ۾ وڙهيا پيا آهن، ڪڏهن انڊيا ۽ پاڪستان ٿا وڙهن، هنن لعنتين جو وري پنهنجو جهيڙو لڳو پيو آ سوشل ميڊيا تي، هو هن کي طعنا ٿو ڏي هو هن کي طعنا، يا هن کان اڳ ۾ ڇو نه پيا سوچيو. خوار ڪري ماريو اٿو ماڻهن کي به ته پاڻ کي به. چڱو ٽٽو کاڌو آ سائين توهان ٻنهي به. توهان جو قصور ناهي، ائين ئي ٿيندو آ جڏهن پاڻ ۾ ٻه چتون پيار ڪندا آهن. اصل مٿو ئي چٽي ويا آهن، معنيٰ محبت ئي هنن ڪئي هئي، جيڪا توهان محبت ڪئي هئي نه اها محبت ناهي چئبي، اهو توهان هڪ ٻئي کي يڌو. محبت عزت ڪرڻ هوندي آ. محبت اها هوندي آ ته جنهن ڇڏي وڃي يا بريڪ اپ ٿي وڃي ته وري ذڪر نه ڪجي ڪٿي به اها محبت آ اها عزت آ. تان اهو يهڻ واري محبت ڪئي آ. جيڪو تو پهريان هن کي يڌو هو وري وتي ٿي ٻئي هنڌ ڌڪا کائيندي. هو وري سيد زادي ڏس آئي هئي اڳ ۾ عمري تي. هتي آئي عمري جي لاء عمرو ڪري وري ويڊيو ڀري پئي ته ڏسو مان آئي آهيان هتي گناهه معاف ڪرائڻ عمرو ڪرڻ آئي آهيان مان ڪنهن سان ملي نه ٿي سگهان. مون سوچيو ڪو جائب سڌري وئي آ يار. ٻه ڏينهن گذريا انهي عمري تي ئي هو باغن تي وتي پئي هڪڙي هڪڙي سان ملندي. هي به فلاڻو منهنجو فين آ اڄ هتي آئي آهيان. تو جو چيو هو کدڙي ته مان ڪونه ملندس مان عمري تي آئي آهيان ۽ هاڻي مان اهي ويڊيوز وغيره جيڪي به اڳ ۾ گند ڪندي هيس هاڻي نه ڪندس. ٻئي بيغيرت آهيو جهڙو هي آ تهڙو تون آ. محبت ئي اچي تان ڪئي آ. تون ويڊيوز ۾ ايل ٿي کائين هو وري گانن ۾ ايل ٿو کائي. فلاڻي منهنجا ڌڪ ياد اٿئي. هي پڙهيل لکيل آهن شاعر آهن پاڻ کي وري معنيٰ اهي ٽي وي تي ويهي ماڻهن کي وري درس ڏيندا آهن. سنڌ جي نئين نسل کي توهان ڪهڙو درس پيا ڏيو؟ معنيٰ ڇا پيا سيکاريو؟ معنيٰ توهان محبت ڪيو ۽ محبت کان يهڻ ڪري پوء وري هڪ ٻئي تي معنيٰ ٺٺوليون ڪيو. معنيٰ هو هن تي ويڊيو ٺاهي، هو هن تي ويڊيو ٺاهي، منهنجا ڌڪ ياد ڪجانء منهنجا. بيغيرت انسان اڙي بيغيرت انسان. سنڌ جي نئين نسل کي اهڙن ئي چتون ڪيو آهي. هو چوندا نه آهن ته محبت به غيرتمند ۽ نسل پرست انسان سان ٿئي. جي ڪٿي ڇڏي وڃي يا بريڪ اپ ٿي وڃي ته اتي معنيٰ اچي گلا نه ڪري ۽ پرڦوٽو ڳالهيون نه ڪري. سڀ پئسي واري جو مستي آ. تو وٽ ڇا آهي سڃا ٽرڙ. توکي ته پئسو آهي اها آهي سسٽم تو وٽ. ٻيا ته مزوري ڪندا نه نيٺ ڪم ڪندا نه. هتان جا افعال ڏسي نئين نسل جيڪا سنڌ جي آهي ٽڪ ٽاڪ تي اها چتون ٿي وئي آهي. جيڪي چڪولي تي رنڊيون هيون انهن جا به ريٽ وڌي ويا هتان جا افعال ڏسي. سنگر هن شاعر هن وري ايڪٽر هن ٽٽو پٽيو ٿا.